لمہ ایڑ گودیک دا مجلس ٹی تولوک کماش و ورناک، اسٹیج آ تولوک بلوچستان نیشنل پارٹی نا مرکزی سنگت آک، نوشکی اور ایب کیب آن بروکا کماش و ورناک، گل خان نصیر آزاد جمالدینی نا شار نوشکل آن تعلق تخوکا کنا خواجہ آک، منت وار it نما لمہ ایڑ تا، کماش ورنا تا کہ دسیخ نا دے تے دا باسن آ دے آ نم توسرے ملاس ننا ہیت آتے بننگ کے کہ تینا کنڈان، پارٹی نا سنگت آتا کنڈان، ما کل مخلوق نا منت وار it. بابو رحیم اسہ عرض اس کے بابو۔ جی۔ 8 تاریخ نا انتظار کپہ۔ ہاں۔ دور چاپے داسہ شروع کر۔ دا اینو نا دا نما مچی 8 تاریخ نا بلوچستان نیشنل پارٹی نا نہ کہ صرف نوشکی، نہ کہ رخشان، بلکہ پورا بلوچستان ٹی کہ ارے، اینو نا دا مچی کہ ارے، بلوچستان نیشنل پارٹی نا کامیابی نا نوید ءِ۔ دا مستائی سے، دا مستائی سے بلوچستان نیشنل پارٹی نا ہر ہمو امیدوار کی کہ او مختلف علاقہ تان کہ ارے الیکشن ٹی حصہ ہلنگ ٹی ءِ۔ مگہ دا اسہ افسوس نا مقام بھی ارے ایلو خواجہ تے کی کہ در قطار کہ ارے او الیکشن ٹی حصہ ہلنگ ٹی ءِ۔ جمہوری عمل اسے، نن کس ءِ توننگ کپنہ۔ جمہوری پارٹی سے کس کہ چاہے ننے جمہوری سمجھے سمجھے، کس ننے قوم پرست سمجھے سمجھے، لیکن ننا ضمیر مطمئن ءِ۔ قربانی تننگ آن گڈ تینا کماش آتا جہد، تینا کماش آتا ہمو اذیت آتے تاریخ ءِ خواننگ آن گڈ the گڑا ءِ نن پاننگ کی حق بہ جانب مرین و مرون کہ بلوچستان ٹی اگہ قوم پرست پارٹی اس ارے، او بلوچستان نیشنل پارٹی آن علاوہ پین ہچ قوم پرست پارٹی اس ارے۔ او خواجہ کہ داڑے الیکشن ٹی حصہ ہلنگ ٹی ءُ۔ جی بسم اللہ۔ لیکن خواجہ نم سلیل انتے کی؟ اسہ مریک الیکشن ٹی کھٹنگ کی۔ گڑاس بندغ آک کہ ارے داڑے کھٹنگ کی سلیتنو۔ دا ننے پٹنگ کی سلیسنو۔ ہرا کہ بلوچستان نیشنل پارٹی ءِ پٹنگ نا کوشش کرے، او تینا خلق آن تمک کریک، او تینا علاقہ تان تمرہ۔ بلوچستان نیشنل پارٹی دا پاپہ نن بھلو زغم اس ہلکنن۔ و نہ ہی دا وعدہ نن نم تو مست کریسن کہ نن نم کی کرے پاٹ و شاب نا کرے داڑے جو آفن۔ لیکن بلوچستان نیشنل پارٹی نا پارلیمانی سنگت آک اوفتا کارکردگی او ہمو کاریم ءِ کرینو کہ اینو سیال ایلم نا مون آ بلوچستان نیشنل نا پارٹی نا سنگت آتا ورکر آک تا کرے خط بڑزا ءُ۔ نن 5 سال پارلیمنٹ ٹی مسنن۔ کس ئنا اونا معیاری افن۔ ہمو مخلوق پاکستان جوڑ مننگ آن ہلیس اینو اسکان نہ کہ صرف پارلیمنٹ تیٹی مسنو، اسمبلی تیٹی مسنو، حکومت آتیٹی مسنو، لیکن اینو گلی تیٹی چرینگرہ، پشی تا با خط شیف کیرہ چرینگرہ۔ نن اینو خنرے الیکشن ٹی دنیا جہان نا کاغذاک صحیح مریرہ، ننا کاغذاک خراب مریرہ، اعتراضاک ننا زی آ مریرہ۔ بالخصوص کنا زی آ دوبے پائے دادے ایلوئی اف، دادے اسمبلی ٹی ایلوفن۔ آر اوز کنا کاغذات ءِ خراب کریر، ہنا ٹریبونل بان کریر، امبل آک خواجہ آک راہی کریر، منٹ آتے پائنگو high court T, high court T کاغذات ننا بحال مسر، دا ہنار سپریم کورٹ ٹی۔ اینو سپریم کورٹ ٹی پیشی اس، داسہ فون بس وکیل آتا کہ سپریم کورٹ ٹی بھی ہندن بٹین تہ کہ چخت لگا امبل آتا۔ چار جاگہ سلوک اسٹ، چار جاگہ کنا کاغذات اعتراض مسنے سپریم کورٹ ٹی۔ نمان لمہ ایڑ تا دعا تا، کماش آتا دعا تا، سنگت آتا جدوجہد، ننا وکلا پینل نا کوشش ءِ، و خداوند تعالیٰ نا مہربانی اٹ ہر چار جاگہ کنا کاغذاک منظور مسنو۔ داسہ خواجہ بر میدان ءِ، داسہ میدان ءِ۔ سازشی آ طریقہ اٹ، ادارہ تا پاننگ اٹ نم کہ ارے ننے الیکشن نا۔